جو يا الله جيڏو تنهنجو نانء، آئون ٻاجهه، آئون ٻاجهه به اوڏيا ئي منگان. ريء ٿٻي ريء ٿوڻي تون شپر تون شان ڪڄاڙو ڪهان توکي معلوم سڀ ڪا. يا الله يا رحمان يا رحيم يا ڪريم رب جل جلاله او مولا اڄوڪو سائين خادم حسين ميمڻ سائين جو خير فرهاد حسين ميمڻ سائين جو خير پنهنجي بارگاھ ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرما او مولا سائين خادم سائين جي ننڍڙي جي ڄمڻ جي خوشي ۾ ان جي ڇٺي جي نسبت سان نبين جي سردار جي لک صلوات سائين پڙهائي آ او مولا صلوات جي صدقي خادم حسين ميمڻ سائين کي فرهادڻ سائين کي سائين جي سڀني ڀائرن کي امان مٺي کي قيامت تائين آباد فرما او مولا هنن جي روزگارن ۾ ظاهري ۽ غيبي برڪتون گنج گنج عطا فرما مولا هي گهر ۽ گهر وارا تنهنجي سام آهن تنهنجي پناهه ۾ آهن هنن جا قيامت تائين سڄڻ سامهون ڪجان ۽ هنن جي دشمنن کي نيست و نابود فرما او مولا خادم حسين سائين جي غيبي مدد فرما او مولا ڪڏهن قيامت تائين هنن جي ڪڏهن روزي نه کٽي نبي سردار جو واسطو ٿي انهن سڀني ڀائرن کي روزي ۾ ظاهري غيبي گنج عطا فرما. خادم سائين جي جيڪي به دلين جون جائز تمنائون آهن اهي پوريون فرما. او مولا اسان جي جماعت جي نگران سائين ارباب علي ميتلو سائين کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. غلام شبير عباسي سائين کي سائين جي ٻچڙن کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. گلزار ڦلپوٽو سائين جا جمله جيڪي به دعا ۾ ويٺا هون اڄ اسان سڀني جا ٻيڙا پار فرما. مان دل جون ڳجهڙيون ڳالهيون مٺا. توکي نه چوان ته ڀلا ڪنهن کي چوان او منهنجا ڪريم رب امان فاطمة الزهرا جو واسطو ٿي خادم حسين ميمڻ سائين جي فرهادڻ سائين جي اسان سڀني جي دلين جون جائز تمنائون پوريون فرما او مولا جيڪي بيمار آهن. انهن کي شفا عطا فرما، بي اولادين کي اولاد عطا فرما، بي روزگارن کي روزي عطا فرما، ساجد سائين کي غيبي ظاهري گنج عطا فرما، فرهادڻ سائين جي سڀني ڀائرن کي گنج عطا فرما، محبوب جي امت کي تفرقي بازي کان بچاء، سڄي پاڪستان ۾، سعودي، ايران ۾، عراق، شام ۾، فلسطين ۾، مصر ۾، گهر گهر ۾ لک صلواتون ٿين يا دعا قبول فرما. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي محمد النبي الامي وعلي آله واصحابه وسلموا تسليما لا اله الا الله محمد رسول الله نعره حيدري.